بلوچستان اٹی گوازیک، گوازی تا موقع غاک اور اوڑتون اوار کہ ارے مسئلہ غاک، چیلنج آک انتو۔ گوازی تا پڑ ئنا ہیت و گپ کینک تو گوازی تا پڑ اٹی ننے کہ ارے ہر وخت اٹی لائخ و نظر بسونے اور لائخ و ارے گوازی گر۔ دا گوازی کیک اور دا گوازی گر تا کہ ارے زند اور اوڑتون اوار کہ ارے اوفتا سہولت آک انتو۔ بیرمک اسہ گوازی گر نا زند کہ ارے گوازی کننگ کن ہرا وخت کہ بریک، اونا مہر مریکک، اونا گوازی ٹی کہ ارے زند تیر مریکک اور او پائک کہ کنا زند کہ ارے گوازی ءِ، یعنی کہ گوازی تون اودے مہر مریکک، او کہ ارے تینا وخت ءِ ایتکک کہ ای گوازی کیو، اوڑتون اوار کہ ارے ای تینا راج ئنا کہ ارے پن ءِ مون مستی روشن کیوک اور اوڑتون اوار کہ ارے دنیا تون کہ ارے تینا صوبہ نا کہ ارے درستی راستی ءِ کرفیوک۔ مہربانک بلوچستان اٹی کہ ارے کرکٹ مرے، فٹبال مرے، باکسنگ مرے، کمبیٹ کراٹہ مرے، چاہے ہرا گوازیک مریر، کل اٹی کہ ارے پنی و پنی و کہ ارے گوازی گر مسنے اور داسہ ہم کہ ارے پنی و گوازی گر ارے۔ ہنانو ہندا کہ ارے وسائل اٹی ہنانو، کٹانو، بسنو اور دنیا ءِ ہندا پارینو کہ ننے ٹی لائخیت ارے، ننے ٹی کہ ارے قابلیت ارے اور نن گوازی کننگ کینہ اور تون اوار کہ ارے کٹنگ ہم چانہ۔ موقع کنتو موقع ہندادے کہ دا گوازی گرک تا انتظار مریکک کہ ننے بھلا ٹیم اٹی شاغنگے۔ بھلا ٹیم اٹی ہرا وخت شاغنگا، اوفتا ہندا انتظار مریکک کہ نن کان پیشن نا ملک آ کہ ارے نن ایلوفتے کٹنک اور برینک۔ گوازی گر نا وار وار کہ ارے دماغ اٹی ہندا گڑاک مریرہ کہ بھلا ٹیم اور بھلا ٹیم تون اوار کہ ارے پیشن ہننگ، کٹنگ اور سرسہبی ٹی کہ ارے واپس بننگ۔ بلوچستان اٹی کہ ارے گوازی گر تا زند اٹی یا کہ ارے گوازی تا سہولت اٹی انت یعنی کہ کمبوتی ارے۔ مہربانک گوازی گر نا زند اٹی کہ ارے او ہراکہ بے روزگاری مریک، او اسہ بھاز بھلو مسئلہ اس مریک۔ او قابلیت نا مون آ کہ ارے اسہ مش اس جوڑ مریک۔ انتئے کہ قابلیت تو ارے، ولے اوڑتون اوار کہ ارے روزگار اسہ گوازی گر اس کن کہ ارے بھاز ضروری مریک۔ اکثر کہ ارے ننا ہرا گوازی گرک او گلہ دار مریرہ کہ روزگار نا کہ ارے کمبوتی ءِ۔ اور ارٹمیکو پارہ کہ ارے کہ چندی گوازی گر تے کہ ارے حکومت نا پاران روزگار ہم ملانے، اوفتے کہ ارے سہولت ہم ملانے۔ اور ہندا گوازی گرک کہ ارے ہرا سہولت ملانے داک، اور ہراتا اگر نن پانک سہولت الویکہ، ہڑتوم آک کہ ارے تینا لائخیت ءِ نشان تسنو اور گوازی کرینو، گوازی نا کہ ارے میدان اٹی دنیا ءِ کلہو تسنو کہ نن کہ ارے کٹنگ کینہ اور نن کہ ارے کٹنگ ءِ چانہ، ننے ٹی کہ ارے لائخیت ارے، سہولت کم مرے یا کہ ارے زیات مرے یا مف، جتا گپ اسے، ولے کہ ارے رب پاک نا پاران کہ ارے لائخیت ننے ٹی ارے، اینا کہ ارے کس اس کہ ارے مقابلہ ءِ کننگ کپک۔ مہربانک چیلنج آک بھاز آ اریرک، بھاز آ مراد کہ ہندا گوازی گرک او اوفتے ہرا کہ سہولت اگہ 50 فیصد ملانے تو اوفک خوارہ کہ ننے کہ ارے 100 فیصد سہولت ملے، تاکہ نن ہمو حساب اٹی کہ ارے کان، مون مستی کان اور ہمو جوزہ ٹی کہ ارے نن کٹن، پریشانیک کہ ارے مفسک۔ انتئے کہ اسہ گوازی گر ئسے نا ہرا وخت کہ ذہن اٹی پریشانیک مسرک، بے روزگاری نا یا تنگ دستی نا مسرک یا ارانا کہ ارے پریشانیک ذہن اٹ مسر، او گوازی گر کہ ارے گوازی آ کہ داخس توجہ تننگ کننگ کپک، انتئے کہ اونا توجہ ءِ، اونا دماغ ءِ کہ ارے فریشانیک کہ ارے پلرہ، او کہ ارے ہمو ٹائم ءِ، ہمو ساعت ءِ ہراڑے کہ او تروئی، ہرا لائخیت اٹی، ہرا ٹیکنیک it, ہرا مہارت اٹی کہ ارے اودے گوازی کروئی، مون مستی ہنوئی، کٹوئی ءِ، اوڑان کہ ارے ہمو ساعت آک، ہمو ٹیکنیک آک، ہمو مہارت آک کہ ارے، ہمو وخت آ کہ ارے اسو کہ ارے یات بفسہ، انتئے کہ اونا است آ کہ ارے ارا خلق و خاہوت و پریشانیک کہ ارے زیات مون مستی کہ ارے بریرہ۔ مہربانک انٹرنیشنل سطح غا ہرا کہ گوازی گرک بریرہ تو او گوازی گر تان کہ ارے چندی فائدہ غاک کہ ارے ننا کھلاڑی تے، علاقائی کھلاڑی تے کہ ارے رسینگک۔ انٹرنیشنل گوازی گرک برہ، اوفتا کھلاڑیک برہ، اوفتا کہ ارے مہارت، اوفتا ٹیکنیک، اوفتا کہ ارے روٹین، دا کل گڑاک ہرا وخت کہ مون مستی او خنرہ تو داتان ہم کہ ارے اسہ بھاز بھلو پنت اس، نصیحت اس کہ ارے ملکک۔ حالانکہ ننا میدانک کہ ارے مدام آباد مریر۔